خير لڳو پيو آهي. خير خير شڪر الله جو فضل آهي. ڪڏهن ڪو هاڻي شاعري وري ڪا ٻي ٻڌايو ته. ها ها هاڻ ڳالهه هي آهي ته هي دنيا جو مثال آهي دنيا جو مثال آهي ان جي سمجهاڻي آهي جيڪو پاڻ کي ماڻهو ٻڌائين ٿا. ٻگهه جي دوستي لڳي هنس سان. هنجهڙا يار ٻڌج م ٻيل ٻگهن سان. ٻگهه ٻوهارين ڊونڊ ڊنڍن ۾، جنهن جي ڇلر ۾ ڇٽ هو يار. هنجهڙا يار ٻڌج م ٻيل ٻگهن سان. هنجهه جي دوستي لڳي ٻگهه سان. ٻگهه چيائين ته اي ادا! تون هتي سمنڊ ۾ غوطا کائين، ٽٻيون هڻين، تنهن کان پوء توکي چوڻو ملي ٿو پاتار ۾. تون مون سان هل ته آئون پڌري پٽ توکي. کاڌ خوراڪ ڪيان توکي هلاکيء محنت ڪرڻي پوندي. ويچارو هو سنگت ۾ آيو، ٻگهلو اتان کان کڻي ٿو وڃي هڪڙي ڍنڍ ۾ ڇڏيائين. اتي هاري ڪو ريج کوليو ته ان ۾ رت ۽ مڇي جنهن ڏن ئي نڪتا، ٻگهلو پيو چڳي. هو ويچارو ويٺو آهي نٻل ۽ نستو، نٻل ۽ نستو جو ويٺو آهي ته هن تي هن جي اتي خوراڪ هئي ڪونه، هو کائي ڇا؟ ڪا شيء ئي ڪونه هئي. پوء هي ڪاهل نٻل ٿو تيسين ڏسي ته ان ٻاري ۾ ڪو ڪوئي جو سوراخ هو. ڪوئي جو ٻر هو، ان ۾ سوراخ هو، ان ۾ ڪوئو رهندو هو. پاڻي جو ٻر ۾ ويو، ڪوئو ٻڏڻ لڳو. ڪوئو ٻاهر نڪتو ته اچي هڪڙو وڏو کڙو هو، ان کڙي تي ويٺو. ان کڙي تي ويٺو ته باز سمون ٻٻر تي ويٺو هو، ڏٺئي ته اڙي منهنجو شڪار هن جو کاڄ هو. ها، باز وٺي جو سو گو گهٽ ڪري هني جاڳو ته هو چنبي مان نڪري وڃي هليو. ڪوئو چنبي مان نڪري وڃي بچي ويو هليو. ۽ وري باز وڃي وڻ تي ويٺو، هڪڙو ٻه جهاوا ڏنئي پر ڪوئو بچي ويو. هاڻ ڪوئو پاڻي ۾ وڃي ٿو ته ٻڏي ٿو، کڙي تي ويهي ٿو ته باز ٿو کڻي. ويچارو وڃي ڪيڏانهن؟ تڏهن ويچاري هنج پکي جيڪو سڏ ڪيائين هن ٻگهلي کي، اڙي چيائين يار هيڏانهن اچ، تون هتي آيو، چيائين يار ڳالهه ٻڌ، هن ڏوهه ڪهڙو ڪيو باز جو هن ڪوئي ويچاري کي کائي ٿو، مهرباني ڪري هن کي بچاء. تڏهن ٻگهلي چيائين يار تون ڇڏ ان ڳالهه کي، تون پنهنجي. پيٽ جي ڪر، هي هنن جو پنهنجو مسئلو آهي، تون هن ڳالهه کي ڇڏي ڏي. تڏهن هنن چيائين، الله! هن هن ڏيهه ۾، هن ديس ۾، هن دنيا ۾ جتي آئون آهيان، ان ۾ قياس آهي ڪونه. انصاف آهي ڪونه هتي. انصاف آهي ڪونه، قياس ۽ رحم ۽ ٻاجهه آهي ڪونه. ٺهيو، تڏهن هن ڇا ڪيو، اتان کان اڏريو، ان کڙي تي کنڀ کولي وڃي هي ويٺو. هن کي جي ڏان ڏني، هن کي بچايائين. صحيح. ڪوئي کي بچايائين. ڪوئي کي بچايائين، تيڏي مهل ڪوئو ٽپڪي ڏيئي هن کڙي تي ويهي، ڪوئي ڇا ڪيو ته هن جا کنڀ ڪترڻ لڳو. هن کي خبر ئي ڪونه پئي. هن کي خبر ئي ڪونه، هن جا کنڀ ڪترڻ لڳو. هاڻي ڏس ڇا هن جو چڱائي. چڱائي ۽ ڇا هن جي برائي. نتيجو، باز اڏري ويو هليو. هنس پکي اتان کان ويچارو اڏري وڃي ٻني تي ويٺو ته کنڀ ڪري پيا، هن ۾ طاقت گهٽجي وئي. اڏامڻ جي سگهه وئي هلي. اگهڻ سگهه ويئي هلي. هتان کان ڇا ٿيو ته هوا واهوندو لڳو ويو، پاڻي ڇولي ڏئي ته ان هنس پکي جي کنڀن کي اچي لڳي. تڏهن هنج پکي ٿو ان کي چوي، چئي ٿو سمدريا ڌيرج ڪر، سمدريا معني آهستي ٿي، سمدريا ڌيرج ڪر لانٻي ڇيل م ڏي، لانٻي معني وڏي، ڊگهي، سمدريا ڌار ڌيرج ڪر لانٻي ڇيل م ڏي، اسين اڏرڻ وارا اسان جي پاکين سيچرن ڏي نه ته هتي اسين ويهڻ وارا ڪونه آهيون. پوء ويچارو هنس پکي اتان کان اڏيو، وڃي ويٺو سمنڊ جي ڪناري تي ته هو ان کي بکن پاهه ڪري ڇڏيو. هن ۾ ڪا طاقت هئي ئي ڪونه. نٻل نستو ٿي ڪنڌ هيٺ ڪري هي ويهي رهيو. ويهي رهيو تيڏي مهل سمندر چئين. چئين، هنسا تون ڪيوين آمڻ ڏنو؟ اي هنج پکي ڇو حيران پريشان وائڙو ششدر مايوس ٿي ويٺو آهين؟ ڪهڙو توسان ويڌن ۽ ڪهڙو ظلم آهي؟ چي هسا تون ڪيوين آمڻ ڏمڻو، ٻيٺو چونچ جهڪا، جان تاجي جوڙي بکري نهين تو سمدريا سڪا. تڏهن هنج چئين، چئين نهين ماري جوڙي بکري، ڇا؟ نهين ماري جوڙي بکري نهين سمدريا سڪا، اڻ ڄاڻا سين پريت لڳي، اس ڪا سوچ لڳا. تڏهن وري سمنڊ چوي ٿو، وري سمنڊ ٿو چوي. چئي ٿو، هسا سمندر نهين ڇوڙيئي، اي هنج پکي سمنڊ ڇڏي متان وڃين، ڇو جو تنهنجو کاڌ خوراڪ، تنهنجي رهائش سڀ سمنڊ منجهه ئي آهي. سمنڊ کان سوا تون ٻئي پاسي توکي اهو توکي چوڻ ڪونه ملندو. چيائين، هسا سمندر نهين ڇوڙيئي، جي جل ڪڙوو هو، جل معنيٰ پاڻي، ڪڙوو معنيٰ کارو، کڻي کارو پاڻي هجي پر تنهنجي بيٺڪ، تنهنجو چوڻ، تنهنجي خوراڪ سمنڊ منجهه آهي. چي هسا سمندر نهين ڇوڙيئي، جي جل ڪڙوو هو، ڇيلر ڇيلر ڀٽڪتي نا ڀلو نه ڪاسي ڪو، چي دٻي دٻي تي ويهندي وڃي هنج ڪونه چوندا، چي بگلو آهي. وڃي هنج ٿو جواب ڏي ان کي. هنج جواب ڏني، چي هسانون سمندر گهڻا، چي تون هڪڙو سمنڊ ڪونهين جيڪو مون تي چٿر ڪرين ٿو. ها. چي ٿو هسانون سمندر گهڻا، گهڻي پهپ ڀمريس. پوپ معنيٰ رس. ڀانور کي هر وڻ جو گل جو رس چوسيندو آهي، ان کي ٻارهئي ماهه ملي ٿو. ڀانور رس چوسي ٿو. چيائين، حسانون سمندر گهڻا، گهڻي پوپ ڀنڀريس، سگهڙانون ساجن گهڻا، ديس جائي ٿو پرديس.